مئے بلوچ راج، مارا زانگی اے، مارا سرپد بوگی اے کہ اے سیلاب پرچا اتکا مئے زمین ءَ۔ آیا اش پیسر بھی مئے زندگی حاصلات نہ بوتا؟ مارا چہ مئے کاروبار پلگ بوتا۔ او ہما کہ مردم، مئے مردم پرچا گار بوگا ہاں، پرچا کشگ بوگا ہاں، جنگ بوگا ہاں، اے وجہ ءَ زانگ لوٹی۔ ہر کس کہ راستی ءِ گپ کنت ءُ آ جنگ بی، بیگواہ کنگ بی، سالانی سال بیگواہی ءِ آماچ بی۔ مارا ہر چیز ءَ سرپد بوگی اے، زانگی اے۔ او مئے گوما ادا بی وائی سی ءِ لیڈر ڈاکٹر ماہ رنگ بلوچ موجود اے، ما آیان گوما دست بندی کناں کہ بیت اسٹیج ءَ۔ بلوچ راج، ما شمئے منتوار آں کہ شما مئے توار پر جنگ ءَ اتکگے ءُ یک جاگہ بوتگے۔ اے تکلیفی ءِ ساعت ءَ، اے بے وسی ءِ ساعت ءَ ما شمئے واسطہ ہمے کلوہ دئیگ ءَ لوٹگ ءَ اتکگیں کہ بلوچ راج شمئے گوما ہمراہ ایں، شما تھنا نہ ئے، شما اے تکلیفی ءِ ساعت ءَ تھنا نہ ئے۔ بلوچ راج شمئے گوما ہمراہ ایں۔ مارا درد بیت کہ مرچی 21می کرن ءِ تہا بھی ما بلوچ ہما سنگ ءُ گار ءِ زمانگ ءِ توکا زندگی کنگا ایں۔ مارا تکلیف بیت کہ ما شمارا اے وڑا گندیں۔ بلے مارا ءُ شمارا سرپد بوگی استیں کہ مئے نصیب ءُ قسمت نہ ایں، بلکہ ریاست ءِ نیمگ ءَ شما پندلاں، ہما پندلانی تہا کہ تانکہ ما وتی بلوچ جہد ءَ دیما نہ بریں، مئے توکا یکے بھی زندگ نہ بچی۔ اے بلوچ نسل کشی ءِ ہما جاری پالیسی اے۔ اے ہما جاری پالیسی کہ آئی ءِ تہا ریاست وڑ وڑیں پندلانی سرا صرف اور صرف بلوچاں کشگ ءَ ایں۔ یک نیمگ ءَ کیت مئے لوگانی توکا دور کا، مئے براتاں با، مئے گوارک کہ ہما براتانی واسطہ جدوجہد کناں، آیاں بھی جیل ءَ با، آیاں بھی دہشت گرد گوشی۔ ورنائیں بلوچانی لاشاں دور دا۔ ہما مات کہ وتی چکا اے وڑیں تکلیفی ءِ گوما رودینی، مرچی ما گندگاں شمارا، شما یک یک چکا چو تکلیفی ءِ گوما رودینی۔ وتی لنکا ہما ورگ ءَ کہ ورگ ءَ، ہما ورگ ءَ وتی چکا را دئے۔ اور آ ودار ءَ کا کہ کجام وت بلوچ ءِ ہما بچ کہ آئی ءَ تکلیفی ءِ گوما رودینتا مزن کتا، آ کم مزن بہ بی اور آ پلیت بارت۔ اے ہما ریاست ءَ بدل نہ بی۔ ایشاں نہ تھنا مئے نسل کشی کتا، بلکہ مارا بے شرف بھی کتگ ئے۔ بلوچ 1000 سال ءِ زندگی اے زمین ءِ توکا آبادی زندگی کنگا ایں۔ بلوچ ءَ جفا کشی کتا، مزدوری کتا۔ ہمے دریا، ہمے زمین، ہمے بارڈر، ہمے کشت ءُ کشار کتگ ئے، وتارا وتی چکانا رودینتگ ئے، وتی راج دیما برتگ ئے۔ بلے مرچی ہمے ریاست ایں کہ ترقی ءِ نام ءِ سرا بلوچ ءِ ہما شرف ءِ روزگار ءَ بھی پلگا ایں۔ ایشانی نام بدل بوت کنا، بلے درا یک آں۔ ادا کوسٹ گارڈ اے، اودا ایف سی اے، کراچی ءِ رینجرز اے، اے درا یک آں۔ انو سی ٹی ڈی وڑیں پندلے آرتگ ئے۔ ایشانی پجارگ مئے ءُ شمئے واسطہ سک باز ضروری ایں۔ ریاست ءَ 10 سال پیسر سی پیک نامی معاہدہ کتا، آ معاہدہ گوادر ءِ بہا کنگ ءِ معاہدہ بوتا۔ آ معاہدہ فائدہ اے بوتا کہ گوادر ءِ ہما مردم کہ ہما جاہ منند آیاں چو تنگ بکنی کہ آ وتی زمین ءَ یلہ بدیا و بروا۔ وھدے وڑ وڑ ءِ لالچ بلوچ ءَ دئیگ بو، بلوچ ءَ ہما لالچ نہ زرت، وتی زمین یلہ نہ دا۔ گڑا آرت وتی فوج، آرت بے گناہ و معصومیں بلوچانی سرا کہ برو بلوچاں بجن بکشش۔ اور مرچی ہمے راجے، ہمے ریاستے کہ جوڑ کتگے وتی ماڑی مک کتگ انت، پورٹے جوڑ کتگے، سڑکے جوڑ کتگے۔ اے جوڑ ہمے وجہ اش کتگ انت کہ آپ بیتے و شمارا ببا، بلوچ ار ببا، گوادر جاہ منندا ببا۔ ایشا سرپد بوگ سک باز ضروری ہے بلوچ راج۔ لہتے ناسرپدیں مردم مئے تہا ہستا۔ ہما ناسرپدیں مردم کہ 70 ءِ دہک ءَ داں بلوچ ءَ یک تجربہ کو پارلیمنٹ ءَ روگ ءَ۔ ہما ٹائم بلوچ ءَ گو کہ پارلیمنٹ ءِ تہا بلوچ ءَ ہچ باندات نیست۔ پارلیمنٹ ءِ چلائینوک کہ ہستے ریاست ءِ فوجیانی ہستے دلال۔ ہمے گپ ءَ مرچی پنجابی کنگ ءَ انت۔ بلوچ ءَ گوشگ کہ بلوچ پارلیمنٹ ءِ توکا بیائے وتی مسئلہ حل کنے۔ ارے ما شمارا جست کرے کجام پارلیمنٹ؟ اے ملک ءِ پارلیمنٹ پاک راولپنڈی ءِ توکا اے کہ آئی ءَ فوجی بریگیڈ چلائینگ ءَ آیاں۔ اور دومی پارلیمنٹ ہما کہ وت آزاد نہ، وت خود مختار نہ۔ پرچا بلوچ ءَ رد دے؟ اور ہر ہما مردم کہ پارلیمنٹ ءِ توکا نندی تقریر دا، آئی ءَ ما گوشگ ءَ تو رد مدے، ترا کار کنگ لوٹی۔ اگر تو ہمک بے وس ئے گڑا یل بدے، ما پارلیمنٹ ءَ بیا، منی و بلوچانی وڑا برن زمین ءِ سرا، ہما زمین ءِ سرا، ہما زمین ءِ سرا کہ مارا رودینتگ ئے، ہما زمین ءِ سرا کہ ہمے درست چیزے مارا شمارا اے سختی ءِ ٹائم ءَ یک جاگہ بوگی ایں، آسرا کنگی نہ ایں۔ انچو کہ ما شما مچ بے یک جاگہ بے مارا کس پروش نہ کن۔ وتی حق ءِ واسطہ آواز چست کنگ ہچ غلطی نہ ایں۔ اے زمین مئیگی، درآمد ہمایاں۔ اے دریا مئیگی اور اے دریا ءِ واسطہ مئے شہیداں وتی ہون رتکا۔ ایشاں ہرچی مہر کنے بکنے، اے زمین ءِ گوما ہرچی مہر کنے بکنے۔ منا افسوس کہ ہما مردمانی واسطہ کہ وتی ذاتی مفادانی واسطہ زمین ءِ سودا جناں۔ من گوشاں شما زندگ نہ ئے، شما مرتگ ئے۔ و شمئے نامانی دیما ہما بلوچ نام کہ لکھتا، آ شمئے واسطہ و ہمے بلوچ نام ءِ واسطہ یک شما لعنتے کہ شما زمین ءِ سودا جتا۔ بلوچ زمین ءِ سودا نہ جا۔ ما زانیں اے تکلیف ءِ ٹائم ءَ، اے دردواری ءِ ٹائم ءَ، اے بے وسی ءِ ٹائم ءَ گوستگیں پنچ روچ انت کہ ما ہر جاگہ روگ ءَ ایں، ہمودا بلوچ ءَ گندے کہ آ بے وسی نشتہ۔ انچو کہ دالبندین ءِ توکا ہما ریکارڈنگ کہ آ اودش بلینانی سورا کشگا اے، پاکستان وتی حکومت ءَ چلائینگا اے، آئی ءِ جنرل و کرنل وتی بینک بیلنس ءَ بڑھائینگا اے۔ آ ریکارڈنگ ءَ کشے گونڈو بیت انچو نہ تعلیمی ہستی، نہ ورگ ءَ نانی ہستی، انچو ہمے گوادر کہ آئی ءِ گونڈو نہ بیت، نہ ورگ ءَ نان ہستی۔ ما وتی راج ءِ ہما مردم انو دیستگاں کہ آ ہما روزگار کہ مئے پت و پیرکی روزگار بوتا، ما پہ عزت و شرف ءَ، پہ محنت ءَ، پہ مزدوری ءَ وتی چک رودینتگاں۔ مرچی آ وتی روزگار ءِ دیما نشتگاں، آنی چم ارسیگاں کہ برتگی مئے گوادر، برتگی مئے زر، برتگی مئے دریا۔ اے درد ءَ بیمارے، اے درد مارا کشگا ایں کہ مئے کرا وھد سک کم استے، سک کم استے۔ مئے ہما پت و پیرک کہ آیاں گوشت کہ حالات شر بات، بلکہ اے رحم کنا، مرچی ہما بیانی ہمکا، بلے بچارے، اے شمئے سرا رحم نکو، اے رحم نکا۔ اگاں شما لوٹے، ما و شما لوٹے کہ مئے آؤکیں ہما گونڈل، ہما پدریچ کہ استے، مئے وڑیں زندگی مکاں، گڑا وتارا بلوچ تحریک ءِ گوما ہوار بکنے، آواز چست بکنے، اے وڑیں تکلیف ءِ ٹائما پندلانی آماچ مبے، لوگ ٹو لوگ بروئے، ہر جاگہ کمکے کت کنے، وتی راج ءِ کمک ءَ بکنے، یک ٹائم نانے دات کنے، نانے بہ بیئے، یکے لوگ کپتہ، لوگ ءَ بندگ ءَ بروئے، بروئے ہوار بہ بندتے۔ کس نئیت مئے واسطہ، ما وت بس آں، ما کس ءَ نہ لوٹاں، ما آزاد آں اور ما باسمائیں راجے آں۔ ما ایشاں چہ بلا بلائیں تکلیفی دیستہ، بلے ما زندگ بوتگیں۔ سکندر اعظم ءَ پورا ملک فتح کو، پورا زمین فتح کو، دنیا فتح کو، بلے بلوچستان فتح کرتے نہ کرتے۔ پرچا؟ پرچا کہ بلوچستان ءِ مردماں وتی زمین انچو مہر داتا کہ ہر تکلیفی، ہر تکلیفی جلتگے، بلے زمین یلہ نہ داتگے۔ انچو گوادر ءِ مردم بھی ہر تکلیفی ءَ جلگا، بلے زمین ءَ یلہ دئیگا نہ۔ زمین یلہ دئیگ نہ بی، زمین ءِ گوما مہر استے، آ مہر یلہ دئیگ نہ بی۔ اے درآمداں گوشگ لوٹی کہ شما دم برت کنے، شمئے توپ ختم بوت کنا، شمئے تیر ختم بوت کنا، بلے بلوچ ءِ حوصلہ ختم بوت نہ کن۔ شما چکا لالچ دئے، چکا تنخواہ داریں فوجاں وتی کارے، ہما مردم کہ ترسا، ما گوشگا ہمے مردم کہ مارا تنا تنا ترسینا، مارا تنا تنا کایا مئے لوگانی توکا دور کنا۔ ما و شما اگر یک جاگہ بی، ما ایشاں ترسینت کت کنیں، ما ایشاں تاچینت کت کنیں۔ ایشاں تاچینگی۔ مئے شمئے کمزوری بس ہمے یک کہ ما وتارا جتا کنیں۔ ما ہما چیز ءَ چاریں کہ ما جتا ایں، مئے علاقہ جتا، مئے زبان جتا، مئے فلاں جتا، مئے مذہب جتا۔ ہر ہما مردم کہ مارا پروشگ لوٹی، آئی ءَ پروشگی ایں۔ بلوچ یکے۔ بلوچ ءِ عقیدہ، آئی ءِ ایمان، آئی ءِ ہر چیز، آئی ءِ زمین، آئی ءِ راج انت۔ دگہ ہچ چیز مارا پروش نہ کن۔ یک کلوہے، ہما کلوہ کہ شمارا مرچی اے زمین ءِ ارزشت کہ شما یک جاگہ بے۔ اے تکلیف ءِ ٹائم ءَ، اے بے وسی ءِ ٹائم ءَ ما شمئے درستاں ہمے گوشگا ایں کہ وتی مردمانی کمک ءَ بکنے۔ ہر جاگہ لوگے پرشتہ، ہر جاگہ آئی ءَ را ہرچی کمک ءِ ضرورت است، بکنے، ہوار بے۔ شمئے روزگار ءِ حق پلگ بوگا ایں، یک جاگہ بے، یک جاگہ بے۔ ہر ہما مردم کہ شمارا، شما چہ زندگی آئی ءِ جند ءَ گوں دیما اوشتگی۔ و اے زالبول، اے درستاں ما گوشگا اوں کہ اگر شما وتارا بلوچ سمجھے، گڑا وتارا اے جہد ءَ گوں ما ہوار بکنے۔ اے تکلیفی مئے سرجمیں گتی۔ اے تکلیفی ءِ توکا مارا درستاں ہوار بوگی است۔ منا یقین ہے کہ راجی مچی، راجی مزاحمت، راجی عوام ءِ طاقت سکیں مزنیں طاقتے۔ اے مارا پروش دات نہ کن۔ ہر ٹائم کہ شمارا ایشش رحم ءِ اپیل لوٹت نا، اے رحم نہ کن، اے ہچ رحم نہ کن۔ اے ہما بے رحمی کہ اودا دریاورد بڈگا ایں، مرگا ایں، آئی ءَ رنگا نیلی توکا گوشی بمر ہمودا۔ ایشش ما چے رحم ءِ امید کنیں؟ اے ہما بے رحم نمرود ءِ نسل ایں کہ اودا آپ ءَ برتگ گوادر ءَ، آ ہما دیوال ءَ پروشگ ءَ کہ پورٹ ءِ آپ بے کہ ایشاں گنتر بکشی۔ ایشی، اگر ایشاں زانگ لوٹے، ایشاں ہمے وڑ بزانے، ایشاں نفرت ءَ بزانے، وھدے کہ اے ہما زالبول کہ آ 14 سالے، ہما مات کہ لرزگ ءَ بوتہ وتی چک ءِ واسطہ، آئی ءَ بکشگے۔ اے ہر کس جا۔ ایشی دستا بس یک چیزے، آ لٹے، آ لٹے۔ بلوچ انچیں سرزمین ءِ مالکے کہ آ مالدار اور آ مئے زمین ءِ سرا قبضہ کنگ ءِ واسطہ ہما لٹ ءِ سرا مارا کشگ لوٹی۔ آ کدی رحم نہ کن، آ کدی رحم نہ کن۔ وھدے کہ دئیدا اتکا سیلاب دنیا ءِ لوگ برتگ انت، پدا کئیت، پدا وتی ماڑی ءَ جال بیتے و کئیت ہمے مردمانا دو لکا نان دا، بھئی اے نان کئی اے؟ خیرات نہ لوٹی بلوچ۔ بلوچ وقتی استعمال مانی۔ تئی خیرات ضرورت نہیں۔ 80 سال تئی ملک بلوچستان وجہ چلگا ہے۔ خیراتی تو ہے۔ تو خیرات کے ہر ملک تو بڑا ہے۔ وتی دست کالام کنے، وتی دامن پچ کنے کہ بیائے منا خیرات بدیے۔ اے منا خیرات بدیے کہ منی ملک ڈبگا ایں۔ بلوچ ملک نہ ڈبتا۔ پرچا کہ بلوچان یک غیرتی، با غیرتی راجے ہستی کہ زندگی۔ بلوچ غیرتی نہ بوتا، تئی ملک جوڑ کنگا بوتا، بلوچ ترا زور داتا تئی ملک جوڑ کنگے واسطہ۔ او مرچی بھی چلگا ایں، تئی ملک بلوچستان وجہ چلگا ایں۔ باقی ترا ہچ نیستی، نہ ہچ بوتا ترا۔ اے وھد ءِ توکا بلوچ یکجہتی کمیٹی شمئے گشا بے امید کا۔ زندگی کنگ ءَ۔ اے سرکار ءِ پورٹ کہ جوڑ کنگ بوتا، اے ریاست ءِ وجہ جوڑ کنگ بوتا، ریاست ءِ کرنل و جنرل و درآمدانی واسطہ جوڑ کنگ بوتا، گوادر ءِ واسطہ جوڑ کنگ نہ بوتا۔ بیا اے بچارے گوادر ءِ مردماں۔ بیا اے بچارے کہ ہما وتی شرفداریں روزگار، ہما دریاش بی، بے در کنگ بوتگاں، در پدر کنگ بوتگاں۔ و شمارا ہمے کلوہ دئیگ کہ ہر کس کہ بلوچ نشتہ، ہر کس کہ مارا سہی بوگا اے، اگاں مئے آواز روگا اے کہ بیائے وتی راج ءِ وت کمک ءَ بکنے، شمئے مردماں شمئے کمک ءِ ضرورت است اے، و وت بیائے کمک بکنے۔ ما زوت کیمپ بجناں کہ آ کیمپ ءِ توکا ہر مردمے آتک کت کن، کار کت کن۔ اور آ کیمپ ءَ شہ ہر مردم ءَ کہ مئے ہرچ وڑیں کمک ءِ ضرورت بیت، ما کمک بہ کنیں۔ او آ کمک ءَ ما شما درست کت کنیں۔ شمارا ہمے کلوہ است کہ بے حوصلہ مہ بئے۔ مارا بے حوصلہ بوگی نہ ایں۔ اے لغوری ءِ ٹائم نہ ایں، اے چمجالی ءِ ٹائم نہ ایں، اے بہادری ءِ ٹائم ایں۔ ما بہادریں نسلے آں۔ مئے ہزاراں شہیدانی قربانی است۔ ما پشت نہ کنزتگاں، نوں بھی پشت نہ کنزاں۔ ہر وڑیں طوفان ءِ دیتے۔ ریاست ءِ ہر پندل ءِ دیما ما انچو کہ اوشتات کہ انچو اوشتیں۔ انچو کہ حمل جیئند اوشتات، انچو کہ مہراب خان اوشتات، انچو بھی مارا اوشتگی است۔ مئے شہیدانی ہون، مئے شہیدانی قربانی مرچی مارا لوٹ کنگا ایں کہ ما بوشتیں، یک دومی ءِ واسطہ بوشتیں، وتی آؤکیں پدریچ ءِ واسطہ بوشتیں۔ اور ہما ردی، ہما ردی کہ مئے گوستگیں پدریچ ءَ کو کہ وتی مفادانی واسطہ موقع شناسی کرتے، وتی مفادانی واسطہ بلوچ ءَ ردی دا، دھوکہ دا، ہما دھوکہ دئوکاں مرچی پجارگی اے۔ بیائے رئے ما شما یہ گوشتی گرے۔ ہر چیز معاف کنگ بی، بلے سرزمین مئے مات ایں، مات ءِ سودا کس معاف نہ کن، مات ءِ قیمت ءَ بلوچ ءَ کس بھی معاف نہ کن۔ او ہر کس شمارا رد دیگ لوٹی، ہما رد دئوک ءِ دیما بوشتے، بلے بوشتے۔ کسے گوشی کہ ما ہچ کت نہ کنیں، ما آئی ءَ را بگوشی کہ ما کت کنیں، ما کتا، ما تاچین تئی شنا۔ مرچی انچو ترستا ایمبولینسانی توکا کایا ورنانا برا۔ اے ترسناکیں فوجے، اے لگوریں فوجے، ایشرا دگہ ہچ بات نیست۔ شمارا ہمے کلوہ دئیگ لوٹاں، ہر کسے کہ منی آواز ءَ گوش دارگ ءَ، من بار بار گوشگ ءَ اوں و پدا شمارا گوشیں کہ تکلیفی ءِ ٹائم ءَ وتارا یک جاگہ بکنیں۔ یک جاگہ بئے، بلوچ بئے، شمئے ہمساہگ ہر کس ءَ کہ شمئے کمک ءِ ضرورت است، انچو یک کسانیں کسانیں ٹیم جوڑ بکنیں، زالبولانی ٹیم جوڑ بکنیں کہ آ برو ہما جاگہ۔ ما دیستگاں گوادر ءِ توکا ہزاراں مردم بے لوگ ءَ ریسٹ ہاؤسانی توکا کپتگاں، آنی لوگ انگا آپ ءِ توکا آیاں۔ سرکار نہ آ لوٹگا کہ ہمے آپ بڈبی مردم بمراں کہ ہما لاشانی فوٹو ءَ بگی و گنتر وتی لاپا پر بکن۔ شما نارگی اے۔ انو آ بے لوگیں مردم یک ٹیمے نان ءِ واسطہ پریشان ءَ۔ کسے آناں نان دات کت کا، بروتے بلاتے، کسے آئی لوگ ءَ شہ آپ ءَ در کت کا، آپ ءَ در بکا، کسے آئی لوگ ءَ بست کت کا، لوگ ءَ ببندی۔ ایش راجی سوچ، ایش راجی کار۔ راجی کار ایش نہ کہ ترس ءِ آماچ ما ببیں، پشت ببیں۔ ما خیراتی نہ بوتگیں، ما بلوچ راج بوتگیں۔ و مارا وتی طاقت، وتی بازوانی سرا سک باز یقین بوتا۔ و مارا انو بھی یقین است۔ و ما شمئے درستانا شامے بار بار گوشگا اوں کہ تکلیف ءِ ٹائما ما، مئے ادا آیگ چی ہمے بوتا کہ ما شمئے توارا چست بکنیں۔ و سرجمیں دنیا ءِ توکا بلوچ یا ہما ہر کسی کہ بلوچ ءِ واسطہ یا انسانیت ءِ واسطہ کار کنگا انت، آناں ہمے کلوہ بدیں کہ بلوچستان ءِ توکا گوادر نامیں شہرے ہستے کہ اودا اے وڑیں بزگی ءِ آماچ بوتگاں مردم۔ و ادا نوں شمئے دست ءَ کہ شما وتی راج ءَ، شمئے مردماناں چون کمک کنے و وت ما وتا اے تکلیفی ءِ ساعت ءِ توکا یک باسمائیں راج جوڑ ببئے۔ باز باز شمئے منتواراں۔ باز باز۔ اے کم رش مکنے، رش مکنے، بلندے، بلندے، کم بلندے۔